سبی ءَ این 65 مزن دگ ءِ نزیک ءَ ویگن ءُ ٹرالر ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسرا ءَ چار مردم بیران ءُ بازینے ٹپی بوتگ۔ لاش ءُ ٹپی ٹیچنگ اسپتال سبی ءَ سر کنگ بوتگ اَنت۔ کوئٹہ ءِ دمگ کشمیر آباد کمبرانی روڈ شہباز چوک ءِ سرا ناشناسیں مردمانی تیرگواری ءَ چہ یک مردمے بیران بوتگ، لاش اسپتال ءَ سر کنگ بوتگ۔ بنشون ءِ ردا بیران بوتگیں مردم ءِ پجار سیدان بگٹی ءِ نام ءَ چہ بوتگ۔ پنجگور ءِ دمگ پروم ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءِ آسرا ءَ پنچ مردم بیران بوتگ۔ ضلع انتظامیہ ءِ ردا بیران بوتگیں مردمانی میت ٹیچنگ اسپتال پنجگور ءَ سر کنگ بوتگ اَنت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ پروم ءَ تیرگواری ویل ایر جتگ۔ سروزیر بلوچستان ءَ گوشتگ، ناشرکاری ویل قابل مذمت اِنت ءُ ناقابل معافی اِنت۔ ناشرکار دیمروی ءُ امن ءُ ایمنی ناشرکارانی مول ءُ مراد ءَ سوبمند بوگ ءَ نئیل اَنت۔ ناشرکار بزدل اَنت کہ آہاں شپ ءِ وہد ءَ معصوم مردم نشانگ جوڑ کتگ اَنت۔ ناشرکار ءَ ناحق ہون ءِ حساب دئیگ کپیت۔ نصیر آباد ءِ کوچگی دمگ بالان شاک ءَ دگ ءِ جوڑ کنگ ءِ کار سست اِنت، چہ ایشی ءِ سبب ءَ مہلوک ءَ سفری جنجال پیش آیگ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ دگ ءِ کار ءَ دیر اِنت کہ بندات بوتگ، بلے انگت ءَ سرجم نہ اِنت۔ سندھ اسمبلی ءِ نامداریں راجدپتر ءُ پٹ پولکار گل حسن کلمتی ءَ سوریں سلام پیش کنگ بوتگ۔ پیپلز پارٹی اسمبلی باسک اہل سوئد سندھ ءَ اسمبلی ءَ ہواریں منگ نامہ منظور کتگ۔ منگ نامہ ءَ گوشگ بوتگ کہ گل حسن کلمتی ءِ نام ءَ ماڑی ءُ دگ جوڑ کنگ بہ بیت۔ سرکاری میٹرنٹی ہوم ءُ ڈسپنسری بوگ ءَ ابید لیاری ءِ مہلوک گرانیں نیاد ءَ علاج کنگ ءَ لاچار اَنت۔ لیاری ءِ پنچ ڈسپنسری ءُ دو میٹرنٹی ہوم ابید ڈاکٹر ءَ ءُ لیڈی ڈاکٹر ءَ چلگ ءَ اَنت۔ ٹی ایم سی لیاری ءِ کمک ءَ چلوکیں میٹرنٹی ہوم، اسپتال ءُ ڈسپنسری ءَ ڈاکٹر موجود نہ اَنت۔ لیاری ءِ کوہنیں سادبر میٹرنٹی ہوم اسپتال ءَ انتظامی لاپرواہی ءِ سبب ءَ نوں ہچ علاج بوگ ءَ نہ اِنت۔ سبی ءَ ناجائز تجاوزات ءِ گیش بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اَنت۔ دکاندارانی نیمگ ءَ بازیں پٹ سرا دکان ءِ سامان روڈ ءِ سرا ایر کتگ اَنت۔ چہ ایشی ءِ سبب ءَ ٹریفک جوڑ بوگ ہمک روچ ءِ کارے جوڑ بوتگ۔ کراچی ءِ سہراب گوٹھ ءِ دمگ احسان آباد ءَ مین روڈ گوستگیں بازیں سالاں چہ پرشت پروش اِنت۔ پرشت پروش بوگ ءِ سبب ءَ دگ بند اَنت۔ چہ ایشی ءِ سبب ءَ دگ یک نیمگے ءَ ٹریفک ءِ روانی بوگ ءَ اِنت۔ کلاکانی کلاک دگ جام بیت۔ ویل ءُ واقعہ ہم پیش کایاں۔ ملیر اولڈ تھانہ ءِ نزیک ءَ بیرو ولیج سیکنڈری اسکول ءَ آپ ءُ لین نہ بوگ ءِ سبب ءَ نودربراں زہرشانی کتگ۔ نودربراں اسکول ءَ ورگ ءِ آپ ءُ ایدگہ آسراتیاں دئیگ ءِ لوٹ کتگ۔ آیاں گوشتگ اسکول ءِ سائنس لیب تباہ، چھت ءِ جاور نگیگ اِنت، کدی ہم کپت کنت ءُ دیر اِنت کہ لین ءُ آپ بند اَنت، آسراتی نہ بوگ ءِ سبب ءَ 300 ءَ گیش نودربر تکانسر اَنت۔ ٹھٹہ ءِ دمگ گارو ءِ بازیں اثرمندیں زالبولاں مکلی پریس کلب ءِ دیما بااثریں مردمانی زوراکیانی ہلاپ ءَ زہرشانی کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، بااثریں وڈیرہ مئے سرا زوراکی کنگ ءَ اَنت، آہاں چہ آئی جی سندھ ءَ انصاف ءِ لوٹ کتگ۔ سیون شریف ءَ لین ءِ بے جاریں لوڈشیڈنگ ءِ ہلاپ ءَ سندھ یونائیٹڈ پارٹی ءِ نیمگ ءَ شہر ءَ دربندی ہڑتال کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں انڈس ہائی وے ءِ سرا نندانک جتگ ءُ مزن دگ بند کتگ۔ 15 کلاکانی لوڈشیڈنگ ءِ ہلاپ ءَ برانز گپتگیں شہریاں دکان بند کتگ اَنت۔ گڑھی خیرو بائی پاس 6 سال گوزگ ءَ ابید ہم سرجم نہ بوتگ، چہ ایشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ دومی نیمگ ءَ مہلوک ءِ گوشگ اِنت، بائی پاس ءِ جوڑ کنگ ءَ ناقص مٹیریل جوڑ کنگ بوتگ۔ ناقص مٹیریل جوڑ کنگ ءِ سبب ءَ بیگاری پل ہم جوڑ بوگ ءَ پیسر پرشت پروش اِنت۔ ٹرانسپورٹر ءُ مسافر جنجالانی آماچ اَنت۔ پی ٹی I ءِ سینیٹر شبلی فراز ءَ گوشتگ، پیسریگیں چیف جسٹس قاضی فائز عیسیٰ ءَ بانی پی ٹی I ءِ ہلاپ فیصلہ داتگ۔ قومی اسمبلی سرجم نہ انت، الیکشن کمیشن ہاسیں سیٹانی فریق جوڑ بیت، آئی ءَ سپریم کورٹ ءِ فیصلہ ءِ سرا عمل درآمد نہ کتگ، انوگیں سرکار جائز نہ انت، سینیٹ ءُ قومی اسمبلی دوئیں سرجم نہ انت۔ پاکستان بار کونسل ءِ وائس چیئرمین فاروق ایچ نائیک ءَ گوشتگ، منا 27می ترمیم ءِ بابت ءَ علم نیست، 26می آئینی ترمیم ءَ چہ جمہوریت مھکم بیت۔ آئی ءَ گوشتگ، دنیا ءِ جتائیں ملکاں آئینی آمیدگس است، ما ہم آئینی آمیدگس لوٹیں، بلے آئینی بینچ ءِ سرا راضی بوتگاں۔ دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ، چین ءِ دیمروی ءَ چہ دگہ ملکاں امیت رسیت۔ چین ءِ سروکی ءَ ترقی پذیر ملک ءَ سرمایہ کاری گیش بوگ ءَ انت۔ پاکستان ءُ چین ءِ نیام ءَ جتائیں پڑاں نزیکی سیادی انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پاکستان ءُ روس ءِ نیام ءَ سیادی مھکم وش آئند گپے۔ اسلام آباد ءَ مزن وزیر ءَ چہ روسی فیڈرل اسمبلی فیڈریشن کونسل ءِ اسپیکر ءِ ڈل ءِ ہمراہ گند ءُ نند کتگ۔ اے موہ ءَ مزن وزیر شہباز شریف ءَ روسی ڈل ءِ دورہ پاکستان خیر مقدم کتگ۔ ستمبر 2024 ءَ پاک روس کمیشن ءِ دیوان کمک ءَ گیش کنگ ءَ اہم ثابت بیت۔ وزیرستان ءِ دمگ ڈبوری بادان کلی ءِ انسداد پولیو ٹیم ءِ سرا سلاہ بندیں مردماں ارش کتگ۔ ارش ءِ آسرا ءَ یک اہلکارے شہید ءُ یکے ٹپی بوتگ۔ ڈی ایس پی ءِ ردا پولیس ءُ فرنٹیئر کور ءِ اہلکاراں ویل جاہ سر بوتگ ءُ انگر کنان ءَ سرچ آپریشن بنا کتگ۔ دومی نیمگ ءَ بلوچستان ءِ درائیں 36 ضلعاں انسداد پولیو مہم برجاہ انت۔ محکمہ جان سلامتی سندھ ءِ ربالکار ءِ ردا جنوری ءَ بگر اکتوبر ءَ داں سندھ ءَ ملیریا ءِ 249,151 کیس دیما اتکگ۔ کراچی ءَ چہ ملیریا ءِ 1976 کیس رپورٹ بوتگ۔ درستاں گیش ضلع ملیر ءَ چہ 1042 کیس رپورٹ بوتگ انت۔ محکمہ جان سلامتی ءِ ردا حیدرآباد ڈویژن ءَ چہ ملیریا ءِ 119,293 کیس رپورٹ بوتگ۔